السلام عليكم الاخوان، بونجور توس، مرحبا بكم كاملين مع جروب اونلي كينتي. دونك جينا كما صرات العاده نشوفو كينتي جديد ديال غدا ميركودي لو 12 ان 2021 2500 مترو بيس صابل فيبري في دوفيل لينيون ان كورس دو 13h55 مع جروب اونلي كينتي كما العاده. دونك قبل ما نبداو الكينتي ديالنا اللي هو هذا ديال غدا، شوفوا ديال البارح اللي هو هذا وشنو درنا فيه، ولا ديال اليوم. دونك لي فافوري كلشي مشى، بقى الان الأونس هما هنا راه كاينين في لاباس، وبقى الكات والدو والويت هنايا. دونك هذا كان رونطري يموت، هذا توا يموت، والعشرة كان ربح طوكار راه قلت لكم توا يموت. يبقى 8 طوال تقدر تشد فيهم هاد الكينتي ديال اليوم الا غامرتي وما خفتيش الكورسة تجي فافوري. دونك بالنسبة لهذا مشى، نشوفو ديال غدا باش نوضو نتفرجو في الماتش ديال نيجيريا ومصر. دونك اون كومونس افيك لو نيميرو 1 سي بيرت اوف فاير. الكورسة راه واعرة و تخي اوفيرت، راكم عارفين صاب الفيبري الرملة، مي اليوم بينا ولا بيها بالليل نقصرو معاها. هنا غنعطيوكم جميع النومرات لي يقدروا يجيو. دونك الان 15 6 بريمي دوزيام سيزيام دوزيام بور موا خاسر مع 2 7 اي 6 سي مور، متقل 61 كيلو ديال الثقل. Et on continue avec le numéro 2, c'est Monsieur Gzo, la cordre 5, l'entraîneur Barbero, le driver Alex Rosser, 8e, 2e, 10e, 4e, 6e et 8e. كيبقى خاسر مع 15 13 وغالب 6 7 1. بور موا هاد الجوج ما نقدرش نقتلو في خطرة، غنلعبو هنا ك اتونسيون. حاليا باقي كاع ما بغا يموت. Et on continue avec le numéro 3, c'est contre Rostov, l'entraîneur Grafar, le jockey Djorniak, 3e, 8e, 8e, 16e, 6e et 7e. Donc pour moi 3 غالب 7 5 as 1900 مترو. انا غدا غنلعبو هنا ك اوتسايدر. Et on continue avec le numéro 4, c'est Creative, l'entraîneur Combezmel, le driver c'est Manion, 3e, 5e, 5e, premier, 13e, premier, 13e. Donc pour moi le 4 غالب 7 و 1. automatiquement غادي نلعبو غدا ك طوكار هنا. Et on continue avec le numéro 5, c'est Dar, l'entraîneur Belzmel, le driver Bolak Badel, 17e, 15e, premier, 4e, premier, 5e, 6e, 3e. Donc pour moi 5 كيبقى خاسر مع 12 1 ou 14, automatiquement c'est mort. Et on continue avec le numéro 6, c'est Checkpoint Charlie, l'entraîneur découse, le jockey Alain Lemaître, 9e, 5e, 13e, 2e, premier et 15e. كيخيب ويجيب، مي هو في صاب الفبراير راه مزيان مالغري خاسر مع 2 7 15 13 2. غالب ل 1 و 14 في القادم. بور موا هذا الجديد غنلعبو ك اتونسيون. Et on continue avec le numéro 7, c'est Piet, l'entraîneur. Donc l'entraîneur Snacker M, le driver c'est Maxime Guillon, 6e, 2e, 3e, 4e, 2e et 3e. Pour moi 7 كيبقى خاسر مع 4 1 وغالب 6 et 1. نيت في صاب الفبراير انا نلعبو غدا هنا ك طوكار. Et on continue avec le numéro 8, c'est Zorpen, l'entraîneur Vial, le driver Madmet, premier, 11e, premier, 7e, 7e. كتبقى عنده لا كوردر 4 و سيت ان اترونجي، ميمكنش لك تلعب بلا باء. حاليا غنخليه هنا ك اتونسيون.
Et on continue avec le numéro 9, c'est Borden, l'entraîneur Brandmel, le driver c'est Pécon, mal de 5 ans, la corde 6, 11e, premier, 3e, 9e. Donc pour moi 9 كيبقى غالب 10 13 et 6 ما يمكنش لك تلعب بلا بي غناخدو كطوكار حاليا. Et on continue avec le numéro 10, c'est Marquin, l'entraîneur Schmozy, le jockey c'est Grégory Benoît, 4e, 9e, 2e, premier, 6e, 7e et premier. Donc pour moi 10 خسر مع 9 وغالب 15 في 1900 متر. أنا خديت 9 ونقتل 10 c'est mort. Et on continue avec le numéro 11, c'est Norman Devich, l'entraîneur Ferland, le driver Demero, premier, 2e, 10e, 6e et 5e. Donc pour moi le 11 براني على الكاتيجوري الكينتي وغناخدو كفافوري في حال الجميع هنا. Et on continue avec le numéro 12, c'est Salos Kien, l'entraîneur Loto, le driver Eomel, la corde 15, premier, 8e, 11e, 9e, 4e et 9e. Pour moi 12 خاسر مع 2 As 14 وغالب 6 5 غنقتلو c'est mort. Et on continue avec le numéro 13, c'est Kairat, l'entraîneur BLVC, le driver Molin Mel, 6e, 2e, 14e, 8e et 2e. Donc pour moi 13 المرة الأخرى دار معاهم 6e كيبقى خاسر مع 15 6 2 et 15 غالبهم. Donc pour moi 13 غلبو هنا كأوتسايدر سو يبلاصي إلا دار كورسة مزيانة. Et on continue avec le numéro 14, c'est Tennis Song, l'entraîneur Chayon Mel, le driver Veillon Mel, le jockey, 3e, 6e, 14e, premier, 5e et 2e. Donc 14 خسر مع 1 في واحد لا كورس اللي هي غازون وغالب 5 و 12 في الغازون وغالب تا 6 في غالبو 6 في صابل فبراير. مي هاد الكاطورز كيبقى غالب في واحد لا كورس انفستور سان نيكولاو الي هونري لي هما حاكمين لهاد لا كورس وعلى هادشي غلبو انا هنا كاوتسايدر حاليا. Et on continue avec le numéro 15, c'est Just Lights, l'entraîneur Coachel, le jockey Grosse-Bois, 2e, 3e, 6e, 5e, 10e, 4e et premier. La corde 13, mal de 5 ans. Pour moi, le 15 خسر مع 13 وغالب 13 2 et 6. اللي دار لا كورس مزيانة راه سي ان فافوري يتلعب هنا. Et on continue terminer avec le numéro 16, c'est Master Power, l'entraîneur Neige, le driver c'est le jockey Krat 6, premier, 9e, 15e. دونك هادوك في 18000 الأورو دوك البروميات اللي كتشوفو 15000 الأورو داكشي كيبقى أحسن من السانك غالبو في الصابل فبراير. يعني تقدر إلا عندك 3 شوفوط في باز تزيدهم في شي 12 درهم 16 مع 5 واخا انا قتلتهم في الفيديو تزيدهم مع شي 3 الى عندك صوليد صحاح راه غنزيدهم انا 16 5 مع شي 3 نويمرات لي صحاح. دونك هكا الاخوان نكونو سالينا الكينتي ديالنا وختمناه كما كتشوفوا 8 نويمرات بين فافوري اوتسايدر اي توكار 3 في اتونسيون. دونك صراحة كينتي كيبقى صعيب بزاف. انا غنحاول نسيليكسيوني هنا شي حاجة نويمرات سيليكسيون. دونك غادي نبدا كنشوف حاليا عجبتني 3 4 11
15 7 8. دونك هاد الست نومرات تقدر تكون فيهم شي 3 في لاريفي، مكنقولش بونيس يعني، ولا 4 قاع. هادو هما لي عجبوني سيليكسيوني حاليا. دونك مبقى ليا نقول لكم كان معكم جروب اونلي كاين تيفي. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس ا توت، ميرسي، والله يعاونكم الاخوان.